هذا القفطان الجزائري، القفطان التلمساني. الله الله، شوف الطربوش العاصمي هدايا ما شاء الله باوي تاع المرأة العربية، المرأة الجزائرية، اللي المرأة الجزائرية كي السلطانة في دارها. فوالا لو ترافاي. هذا المجبود، انا نحب المجبود. مجبود حر. سلام، مرحبا بكم. اوني على فوار دو باري، سي لا 3e اني ساعي اللي نكون هنا. موا شو اون كرياتريس توني تراديسيونيل، نجي من قسنطينة، سي ما فيل صافي نخدم فيها اللي نطس فيها، نغوبريزونتي توت لالجيري لا توني تراديسيونيل اي بوكو بلوس شرق يعني، باسكو هذيك هي الصنعه اللي نطس عليها. بون هذا سي لا فيست كاراكو تاع الجي، سي لا كابيتال، مخدوم باليد، سمسم معدس. كما تعرف حنا الجزائر الله يبارك كل ولايه عندها لا توني تاعها اللي مشهوره بها. العاصمه عندها لا فيست كاراكو، قسنطينه سي القندوره، القفطان الجزائر كامله، قفطان الجزائري بيان سور. وي هذا قفطان القاضي، هادو منصوريات من سوريا، قفطان قرنفله قسنطينه. وكاين حوايج اخرين خلصولي الله يبارك، كاين سطايفي، كاين نايلي، الله يبارك الحمد لله. عندك هذه الشمسه القسنطينيه النوار، عندنا لي فيست كاراكو العاصمه، كاينه ثاني البلوزه الوهرانيه، كاين النايلي السطايفي، عندنا هذه يقولوا لها الشاشيه السلطاني، عندنا لي بيجو تراديسيونيل، هذه الكرافيش، حنا نقولوا الجراره في قسنطينه، عندنا سخاب العنبر، عندنا اللويز، لي سانتور. وانا نقول اني هنا ربي يعطيني القوه ونبقى نمثل في بلادي ونهز درابو تاع بلادي ونقول تحيه الجزائر. في 2024 ماشي يعني المره هذه الاولى كانت هنا بعد لا فوار دو باري، جاوني دو موناس سور مون تيليفون، نحي لو ستاند ولا نديرو لك هذه وحده. ابخي الحمد لله لا كوميونيتي الجيريان هي الاولى، اي لامباساد جاني لامباسادور اون بيرسون الحمد لله. ابخي زادو عاودوها لي في ميلان، في صالون دو ميلان في ديسمبر 2024 لا ميم شوز. هذيك دخلت عليا ديريكت نحي لي في الحوايج تقول سي، وهذه سي لا 3e فوا مي انا نقول انا ما نرجعش للورا جامي نو ولا الشاوي وما نوليش اللور. خيار الناس شاويه، خيار الناس. Pour soutenir notre sœur Lina et promouvoir le patrimoine algérien, et à travers cette visite, on soutient l'ensemble des exposantes et exposants algériens pendant ce salon. Parce que je suis oranaise, on me dit que la robe et puis j'ai grandi avec, je me suis mariée avec, on me dit non, c'est pas de chez toi. C'est du délire total. Ah mais c'est du délire total. Alors moi je suis de la région d'Oranie. Et moi, je me suis mariée avec la blousa oranaise, le Karafash Boulahia, tout ce qui représente l'Oranie, enfin, l'Algérie en soi. Bien sûr, l'Ouest algérien dans tout ça. L'Ouest algérien. Et je suis extrêmement choquée de savoir qu'il y a des gens qui s'approprient notre culture, notre patrimoine vestimentaire. On a grandi avec, on nous l'a, comment dirais-je, on nous l'a confié, on nous l'a transmis. Et on le fait valoir. Et du jour au lendemain, on vient nous dire que non, c'est pas à vous, c'était à nous. Ça, sans aucun. C'est pour ça qu'on parle du patrimoine. Sans aucune archive historique, quoi. Et c'est ça, c'est étonnant, quoi. Mais non, mais on est sur du délire total, quoi. Arrêtez, quoi. On a du patrimoine commun, certes, mais là, il y a des choses qui sont propres à l'Algérie et beaucoup de choses sont propres à l'Algérie. Et vous les mettez en valeur et ça, je vous remercie beaucoup. Merci beaucoup, madame, ça fait plaisir. Bonjour à tous, je suis aujourd'hui à la foire de Paris justement pour donner de la force aux Algériens qui sont venus d'Algérie présenter leurs produits. Je tiens à préciser au niveau des stands algériens, ce sont ceux qui sont le plus remplis. Il y a énormément de monde. N'hésitez pas à venir, n'hésitez pas à dévaliser les stands algériens. Il y a une superbe organisation, il y a une bonne ambiance. On est des centaines à être là aujourd'hui. À vous de prendre le relais demain, après-demain jusqu'à la fin.
Les Algériens doivent repartir avec rien en Algérie. Zéro, walou. Tahia al-Jazair. السلام عليكم، مرحبا بكم. جينا لافوار دو باري انترناسيونال وجبنا لكم الشاي الصحراوي تاعنا تاع الصحراء تاع غردايه، سبيسياليتي غردايه، تاي سبيسيال. والحمد لله كاين اقبال كبير من الجاليه تاعنا الجزائريه وما شاء الله، ومرحبا بكم وبليزير. الحمد لله جا يسمى ما شاء الله الغاشي بيان، صافا ساتيفي بيان. وتاي صحراوي الحمد لله، تاي تاع غردايه دوريجين. هاو الشاي تاي تاعنا تاع الجزائر، هاو تاي. وجبنا لهم خيمه اون بيرسون، خيمه جبناها هاي عندك بليتريك تاعها بكلش. والله شكل الصحراء اون بيرسون جبناها لهم هنا. كاين اقبال جزائري من الجاليه تاعنا، وكاين اقبال دي زيترونجي يشتيو يديكوفريو التاي تاعنا وعجبهم لوك وكلش الحمد لله.